السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ تساں کیا ݙیہدے پئے ہو کہ بڑی بارشیں آ رہی ہن، بڑا بارشاں دا موسم ہے، بہترین اڄ موسم آئے۔ اس توں پچھے بڑیاں بارشاں زبردست آئین تے میں کیونکہ اپݨے جنگل دے وچ موجود کھڑوتاں، کیونکہ ریگستان دے وچ اپݨے علاقے وچ موجود کھڑوتاں تے ماشاءاللہ بہارو شہارو میرے چلدے پئے ہن تے انشاءاللہ تساں اڳے میرے نال تعاون کریندے ہو تے بھائی جان تساں میرے نال ہݨ وی تعاون کیتا کرو تے ماشاءاللہ میری کل ویڈیو نہیں اپلوڈ ہو سڳی تے کیونکہ بڑے یار پرابلم آ رہے ہن یار ویڈیو بݨاوݨ دے۔ جی بھائی جان بڑا ݙکھ لڳدا ہے جس ٹائم بھائی جان تساں نہیں ویڈیو ویکھ رہے، ویڈیو نہیں ویکھدے۔ تے بھائی جان ریکویسٹ ہے کہ ساݙی ویڈیو لازمی دیکھے کرو اور شیئر کیتی کرو اڳلے تائیں، کیونکہ ساݙی ویڈیو یار انشاءاللہ سانوں وی یار کسے لائک اور فالو کر لیا کرو یار۔ تھوڑے بڑے نال یار کجھ نہیں ہوندا، ماشاءاللہ منی چنی بڑے زبردست چلدے پئے۔ اے سارا لدڑی والا ماحول ہے بھائی جان، اے ساری تے لدڑی شدڑی لدڑے، بڑا لدڑے تے انشاءاللہ میرے دوست احباب جیڑھے میرے نال ہن، او تہانوں ملیندے ہیں تے انشاءاللہ اساں زبردست ولاگ بݨاوݨ والے ہیں، جس وچ تہانوں اچھی اچھی چیزاں وکھاوݨ والے ہیں اور زبردست پہلے نمبر تے ملیندے ہیں کارٹون تے پاور they نال بہت ہی اچھا زبردست پاور the بندہ ہے۔ سبسکرائب کریں، لائک کریں، گھنٹی کے بٹن ضرور دبائیں۔ اچھا، تیرا ایہو کم ہوندا ہے۔ یا۔ سݨا وت کے شے مال کتنا لیوندے؟ یا، سارا مال لیوندے، سارے۔ اے لدھڑے ٻہوں کھڑوتے ہیں تے۔ ہاں۔ بڑا لدھڑے تے انشاءاللہ ݙیکھݨ دوسرے شہزادے نال ملݨے جیڑھے کہ ویڈیو شیڈیو دے اندر آندے۔ کون ہے اوئے؟ کے کریندا پئے؟ کپڑے تے چولے تے رنگ شنگ چینج کیتے ودے، کے کراوݨے؟ سݨا، توں ملنگ ہے؟ اچھا، ملنگ والا کے؟ سݨا میرے یو۔ تھݨ ہور، چولا ہور، توڑ ملنگ والے۔ ٹھیک ہے، تساں کہتے ہو انشاءاللہ بھائی جان میرے چینل نوں سپورٹ کیتی کرو، بہت ہی اچھی زبردست ہوندی ہے۔ تے انشاءاللہ جی الحمدللہ اساں بالکل پہنچ آئے ہیں۔ ایݙا لدھڑ چیک کرو۔ ایݙا لدھڑ اے، پتہ نہیں تے یار چھوہرے کیویں فصل کریسن۔ اتنا لدھڑ دے باوجود جی بڑا یار لدھڑ آندا پئے انشاءاللہ۔ اللہ خیر کریسی تے تھوڑے جے دناں بعد ہریالی اسے طریقے نال جیویں تسیں ویہدے پئے ہو، کیونکہ ہریالی آوݨی ہے اسے طریقے نال۔ اے تاں گند کجا کباڑا ہے، بالکل ہی گل ہے۔ تسیں پچھے ویہدے پئے ہو سو اے سارا یعنی کہ لدھڑ، اے لدھڑی حالات بالکل ہی، اے لدھڑی، اے کچی لدھڑی تے ہر تاں اے مال شال بڑا زبردست چر رہے اللہ دے حکم نال۔ تے تہانوں ملاقات کرنا ہے شاد حسین، یار آ شاد حسین۔ جلدی کریں، اتھے آئیں یار، تشریف رکھیں، کیونکہ یار ہوا دا ٻہوں دباؤ ہے تے انشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں ہوں شاد حسین، تساں ویہدے پئے ساݙا یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ بالکل۔ اڄ دا ولاگ ہے بڑا زبردست، اساں پہنچے ہیں تھل تے، کیونکہ اللہ پاک ساݙے کول دھرتیاں پٹا ݙتیاں نے۔ بڑیاں ݙتیاں تے اس وجہ توں اتنے لدھڑی ہو چکی ہے تے انتہائی لدھڑی ہو چکی ہے۔ تے اس تے اساں کے ولاگ بݨینے بڑے، تساں پچھوں ویکھے ہوسی، بڑی زبردست لدھڑی ہے، بڑی زبردست۔ چیک کر لو، جھوٹ شوٹ نہیں، لدھڑی دا سارا ماحول، لدھڑی تے مال شال چردا ودے چنڳا، گائیں شائیں چرائیندے ودے ہیں تے۔ ماشاءاللہ بھائی، جیڑھے ویہدے پئے ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لیں، ویڈیو لائک کر لیں۔ انشاءاللہ اچھی اچھی ویڈیو آندی ہے یار۔ اچھی ویڈیو ہوندی ہے، اچھا ولاگ ہوندا ہے تے ماشاءاللہ مکمل سپورٹ کیتی کرو، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ چیک کرو لدھڑی ہے جنی عثمان تے بڑا موسم بالکل کری والا کرا ݙتا ہے۔ الحمدللہ۔ جزاک اللہ خیر۔ اڳلی ویڈیو دے نال جناب دی تابعداشی کریسوں تے انشاءاللہ حاضری ݙیساں۔ Thank you very much. آخری وار سلوٹ تے جناب اڳلی ویڈیو تے تہاݙے کول ٹائم ݙیساں۔